هل. اسلام عليڪم وڏيرا ڇا حال آ خوش آ. وعليڪم السلام. ٻه منٽ ڀاء ٻه منٽ بلڪل کلو به ڇو جو اهي ڪريڪٽر آ. اڏي حلال ڪير آهين؟ مان تنهنجي ڳوٺ جو غريب هاري. منهنجي ڳوٺ جو؟ ها تنهنجي ڳوٺ جو. مان ته توکي ڪڏهن ڏٺو ئي ڪونهي. اڙي توکي مان ووٽ ڏياريا. ووٽ ته ڏياريا هي پر مون کي تون اوڏي مهل نظر ڪٿي آئين؟ توکي نظر نه آيم ته خير آ، رڪشو ڀري توکي مان ووٽ ڏياريا. اڙي بابا ڇڏ مان توکي سڃاڻان ئي ڪونه چريو ٿيو آهيان. ووٽ هاڻي هن جو ووٽ ڪير منظور ڪندو؟ ڇو ڪونه ڪندو؟ هي ڏسو نه ڄڻ ناليء ۾ لنڊ پيو آ. اڙي ادي مون سان ڳالهائيندو؟ توسان ڪونه ٿو ڳالهايان دوستن کي پيو ٻڌايان. هڪڙي ڳالهه ڪر. ها ٻڌاء. اهو وات ڏيندين؟ ڇا ڪندين؟ مان گهوٽ جي لاء ڪهڙي فٽ ڪرايان؟ تون پنهنجو وات ڏيندين؟ ڇا ڪندين؟ گهوٽ کي جيڪو ننڍڙو ڄمندو، ان جا تنهنجي وات ۾ رلڪا ڌورائيندومانس. وڏي ڪري ويهي. ۽ ٻيو باقي بيستي جي ته ٿيندي نه. اي اي ڇا ڪرندين؟ ڇا ٿيو آ؟ هيء وڻ ۾ سيفٽي ٽنگي پئي آ. نه ٻڌ، هي تو پنهنجو سمپل ڏٺو آ؟ ها ڇا ٿيو آ؟ ڄڻ گڏهه ات هئيندس. وڏيرا، ها. هروڀر منهنجي هٿان مر نه. تون ماريندين مون کي؟ ٻيو وري؟ ۽ ڀلا هڪڙي ڳالهه چوانء؟ ها مان تنهنجي ڳوٺ جو آهيان، چئي ته مان پيء جو نالو ٻڌائين. ها ٻڌاء. الله ڏنو. الله ڏنو؟ ها. ڇو ڏنائون؟ ڇو؟ توهان جي گهر ڏي آيو هو يا؟ هو الله ڏنو مون وٽ. انا هڪڙي ڳالهه چوانء. ها. هي ڏسو ڄڻ اوڏن جي ڍڪي ننڍڙي ڪڏهن ٻني سان ٻڌي پئي آهي. وڏي ڳالهه آ ڀئي. ٻڌ هاڻي. ها. تون هتي آيو ڇو آن؟ نوڪريء جي لاء. نوڪري؟ ها نوڪري کپي. نه بابا نوڪري آهن ئي ڪونه ڪٿي آهن نوڪريون؟ مان چوان ٿو ٻيهر نه توکي ووٽ نه ڏئي وڃان ني وڏو مان هو آهيان. ڇا؟ ڳوٺ جو ڳوٺاڻو. اها ڳالهه هو تان ئي دوست سمجهي ويا آهن. هاڻي ڳالهه ٻڌ. بابا جان چيو نوڪري ناهي. نوڪري ڏيڻي ڏئي. هڪڙو منٽ مون ڏي فون پئي اچي. ها. مهرباني مهرباني مهرباني. هلو. ها. جي سر. ها موڪليوس. نوڪريون کوڙ بابا نوڪريون کوڙ. ها ها حاضر سر موڪليو موڪليو موڪليو. وڏيرا ڏي خبر هيڏي هوڏي ٿو ٿي هيٺان ڪو جيڪ پيل ويهي آ. السلام عليڪم يا اهل الڪفور تسهود يا اربتن تجهاجتن تلاتن تحيا حيا الو بيبا الولا. اي پڙهي دا منهن. نه اهو ته آهي ڏي حوال وري چئو. اڙي ڄٽ جا پٽ آهين ڪير؟ نه منهنجي ايڊريس ٿو پڇا ڪرين يا هن جي اميء جي ايڊريس؟ هيڏانهن اچ. اڙي هيڏي آ هيڏي آ. انگريزن جي گهوڙي. اڙي ڄٽ جا پٽ سمجهه ۾ ڳالهه آئي ڪي؟ I M مهمان. هت وارو ڀيڙيو. ٿڌڙن جو ڪولر ڪٿان آندو اٿئي؟ ها. تون آهين ڪير؟ مان تنهنجو مهمان آهيان جيڪو بابي مون کي فون ڪئي چيائين وڃ نوڪري وٺي اچيس. تون آهيان؟ ها مان آهيان. هوڏي ڏس. ڇا آهي ڏسان ڏسان. ٿڪ ئي ڪونه اٿئي پوء پهريان پريشان ڇو بيٺي؟ ها تون ڀوتار آهين. ۽ ٻيو باقي؟ هي ڀوتار ايڏو سخي آ، ايڏو سخي آ، ڪلهه هن جي در تي فقير سينائي آهي والله جي نالي گهر ۾ ڏهه رپيا ڏي، گهڙي ڪانه گذري پنهنجي ڀيڻ جو سڱ هن مواليء کي ڏئي ڇڏيائين. موالي خوش ٿي، خوش ٿي. اب خير آ، مون وٽ به مان به ڏنو. خدا جو قسم آ، ٻڌ، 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 هڪڙو منٽ. ادا، اسان توهان کي ڏني سين، اها ته تو ڇڏي. هنن وٽ به هڪڙي واندي ويٺي اٿو. اسان پيرن جا پٽيل گهر ۾ نياڻي ڄمي ئي ڪونه باقي بابو ڪراڙو ويٺو اٿو وٺي وڃوس. اڙي پوء ڄٽ جا پٽ تون کدڙي مان ڄائي ها. باقي هن جو قد ايترو آ خدا ڪري سولنگي چوندا اسان کي کٽ جو پاهو ڪڍي آيا آهن. ٻڌ توهان جي گهر جو کٽ جو پاهو ماڻهي جو نڪتل هجي ته پوء مون کي وٺي هلو اتي پٽ ڪر. بابي جو اٿئي بابا ٻڌ. نه ٺهيو. ڇو نه چيو؟ ڇو نه چيو؟ نوڪري ڏني. ان ڪري پنهنجي نوڪري ڏيندي. اسان کي ٻڌاء ته ٻاهرين ملڪ آمريڪا ۾ ڪاڪوس صاف ڪرايان. چپ. فضيلت سک ڪجهه. مهمان آ. تون اهڙو معزز تو ڪٿان آيو آن؟ آمريڪا لنڊن. هي به نوڪري لاء آيو آ. نوڪري لاء آيو آ؟ ۽ باقي. هل ٺيڪ آ. پر هاڻي ڳالهه ٻڌ. ٻڌاء. هي به آهي تون به آن. نوڪري مان ڏيندوسانو. پر ڪجهه سوال ۽ جواب ٿيندا. ڀلي پڇ ڀلي پڇ. ٺيڪ آ. پهريون سوال هن کان ٿيندو. هن کان ٿيندو. ادا دوستو توهان فيصلو ڪجو ٺيڪ آ. ها هاڻي ڳالهه ٻڌ. ها. پاڻيء ۾ جيڪڏهن برف وجهجي ته ڇا ٿيندو؟ ٿڌو ٿيندو. اهو بلڪل تون صحيح آن. سوال آ نه سوال آ نه. پاڻيء مان؟ ادا دوستو پاڻيء جو سوال آ هن لاهوتيء کان به پڇون ٿا. مسيت جي ڪوري کان. هاڻي ڳالهه ٻڌ. پاڻي وارو سوال اٿئي. 2010 ۾ جيڪا ٻوڏ آئي هئي، مون کي تون اهو ٻڌاء ته ان ۾ گهر گهڻا لڙهي ويا؟ گهڻو ڪو لوسي آهي. ايتري خبر آهي ان ٻوڏ ۾ تان واري ڪراڙي اسان جي گهر آئي. نه غلط آ غلط آ غلط آ هن کي ڏي مائيڪ ادا هي هاريو هاڻي ڳالهه ٻڌ ٻيو سوال آ ٻڌا ٻيو سوال سمپل صفا ٺيڪ آ سمجهجانء ڳالهه کي سم ۾ بيلنس ڇو ڪرائبو آ. ليڪيج ٿئي. ڳالهائڻ جي لاء جواب صحيح آ. ٻه سوال تو صحيح ڏنا آهن. اچ هاڻي هيڏي. ٻڌ. توکان به سوال انهن ۾ ئي اچي. سمن ۾. هاڻي ڳالهه دوستو فيصلو آ باقاعدگي سان. توکان به انهن سمن ۾ ئي اٿئي. هاڻي تون مونکي اهو ٻڌاء ته ٻه ٽي سال پهريان نادرا وارن جيڪي به سمون آهن ۽ پنهنجي ڊپارٽمينٽ ۾ سيو ڪرايون ٺيڪ آ. واپڊا ۾ سمون ڇو ٿينديون؟ اڙي نادرا نادرا. جت جو پٽ هاري ٿو ته انهي ڪري ٿو ڀلجي نه. هاڻي ڳالهه ٻڌ. ٻڌ. نادرا جيڪا مئنيجمينٽ ڪرائي سمن جي تون مون کي اهو ٻڌراء ته انهن جيڪو آهي سو سمن ۾ گهڻيون سمون باقي رهجي ويون. گهڻيون رهجي ويون. ها. سڀ ٿي ويون هڪڙي تاري ڪراڙي رهجي وئي مون ڏي موڪليو. جواب غلط آ نه. نه ڇو صحيح ٻڌايو نه نه غلط آ غلط آ تو هاريو اڃا هڪڙو سوال ٿيندو هن کان. ها. هاڻي ڳالهه ٻڌ. ٻڌاء. تون مون کي جلدي ۾ ٻڌاء. ها. کٽ کي پاوا گهڻا آهن؟ ايزي چار. زبردست. ڏاڍو ڏکيو سوال هو ڀڃي ويس نه. صحيح آ زبردست اوڪي تون صحيح آهين. مونکي به ڪاٺ مان سوال ڏي. ڪاٺ مان ڏي؟ ها. پڪ؟ ها پڪ. هاڻي ڳالهه ٻڌ. پوري پاڪستان ۾. ها. پوري پاڪستان ۾. ها. دنيا ۾ نه. ها پوري پاڪستان. اهي جيڪڏهن وڻ ڪٽيون تون ٻن منٽن ۾ ڳڻي ٻڌائيندين؟ ڪهڙو منهنجو پيء هتي جماندار هو جو مان ڳڻي ٻڌائيندومانء. ڪاٺ ۾ آ نه دوستو ڪاٺ ۾ آ. سولا سوال ان کان ڏکيا مون کان. بس نه ڳالهه ٻڌ. پڙهيل آ نه. نوڪري تنهنجي پڪي آ. پڪي آ نه. هٿ. تنهنجي نوڪري پڪي آ. اي بس تون هل. اڃا آخري سوال چانورن وارو پڇيس. او توکان پڇندو. منهنجي نوڪري پڪي آ ڀوتار مان هلان نه. پڪ. پڪ نه. پر وري به غريب آ جيڪڏهن منٿ سنٿ ڪرئي ته اڃا سسٽم اڳتي هلندو. اڳتي هلندو. ها. اسان وٽ هڪڙي نوڪري اٿس. ڪهڙي؟ اسان جا ڪاڪوس صاف ڪري. ها سائين تهاري ڪراڙيون ان ۾ هونديون ته پوء. اسان جون ڪراڙيون ته ظاهر آ هونديون ظاهر آ توکي خبر آ. ها لازمي آ. هاڻ ڳالهه ٻڌ تون هتي هج. مان هتي هجان. توکي نوڪري منهنجي کپي پڪي نه؟ مان وڃان پڪي نه وڃ. پوء مان وڃان ٿو ڀلا. تون هتي هج نه. مان هتي هجان. هاڻ ڳالهه ٻڌ غريب آهين. ها غريب آهيان. نوڪري توکي کپي نه؟ صفا کپي. اڃا توکي چانس ڏيون ٿا. ها. پر هاڻي ڳالهه ٻڌ کاتا ڏاڍا ڏکيا آهن انهن ۾ پگهارون وڏيون آهن. ها مان. رهندس. هاڻي ڳالهه ٻڌ. توکي ٽائون ڪاميٽيء ۾ ٿو ڊيوٽي ڏيان. ها پگهار گهڻي ڄٽ جا پٽ. 50,000. ڪم ڪهڙو آ؟ ڪم ايزي آ نه. ٻڌاء. توکي خبر ڇا آهي ڪرڻو؟ ڇا ڪرڻو پوندو؟ پوري شهر ۾ پهريان توکي تفريح ڪرڻي آ. ڪندس. گهمڻو به اٿئي. گهمندس. پوء شهر ۾ جيڪي به رولو ڪتا آهن. ها. انهن جا وڏا ٿي ويندا آهن ننهن. ها. اهي توکي ڪڍڻا آهن. شروعات تو وٽان ڪيان ٿا. غلط. غلط ڪيئن جي ڪيان پٽ هڪڙو ڪتو بيٺو آهي ته ٻيو ڪيترو ڳوليان. اڙي ڄٽ جا پٽ مان نوڪري ٿو ڏيان ڇا ٿو چوين تون؟ نوڪري ٿو ڏين ته پرڻائيندو مون کي. توکي ڪير پرڻائيندو؟ ڇو گهر ۾ ڪانه ويا؟ آهي پر اها پنهنجي نياڻي ٽيالي هيٺان ڏيئي ڇڏينداسين تو لوسڪي کي ڪونه ڏينداسين. اڙي مون کي ڏيڻي پوندي. ڇو؟ مون جيترا گلر پيدا ٿيندئي. هاڻي ڳالهه ٻڌ، ٻيو سوال اٿئي. ها. خبر اٿئي هينئر توکي ڊيوٽي ڇا ۾ ڏيندس؟ ڇا ۾ ٿو ڏين؟ واپڊا ۾. ها ڪم ٻڌاء. ڪم ايزي آ. نه نه ڄٽ جا پٽ پهرين پگهار ٻڌاء پگهار. لک رپيا. لک رپيا؟ ها. هل ٺيڪ آ ڪم ٻڌاء هاڻي. ڪم ايزي آ خبر توکي ڇا آهي ڪرڻو؟ ها. 3:30 بجي. ها. لائيٽ ايندي آ. ها. توکي خبر اٿئي ڪرڻو ڇا آهي؟ ڇا ڪرڻو آ؟ جيئن لائيٽ اچي. ها. توکي باٽلي کڻي آ هٿ ۾ پنهنجي. کڻي. ان ۾ ڪپڙو. ها. مٿي ٿنڀي تي چڙهي ڪري. ها. ان 11,000 تارن کي توکي صاف ڪرڻو آ. وڏو ڪو پيشڻي آهين. اوچتو لائيٽ اچي وڃي ٻلي وانگر چنبڙيو پيو هجان. واهه اهو ڪم ڪيو اٿئي. نوڪري آ نه. نوڪري نه کپي يا مارائيندو دادا. نوڪري ڪرڻي پوندئي. نه ڪندس يا ٻي ڏي. هاڻي ڳالهه ٻڌ. ها. ريلوي ۾ ٿو ڊيوٽي ڏي ريلوي ۾ سولي صفا. انهي ۾ پگهار ٻڌاء ڄٽ جا پٽ تون ڪري ٿو وڃين. 1.5 لک رپيا. ها ڀلي آ. صحيح آ. ها ڪم ٻڌاء هاڻي. ڪم سولو نه. ڪهڙو؟ هاڻي ڳالهه ٻڌ. لوڊ شيڊنگ جو دور هلي رهيو آهي. شهر هجي يا ريلوي اسٽيشن اتي به لائيٽ نه هوندي آ. جيڏي مهل لائيٽ هلي وڃي ها. توکي خبر ٿي ڪرڻو ڇا آهي؟ ڇا ڪرڻو آ؟ وات ڦاڙي پنهنجو وات ڦاڙي ها. چار موم بتيون ميڻ بتيون ها. پنهنجي وات ۾ وجهڻيون آهن. ها. ٺيڪ آ. ٽرين اچي ٽرين ايندي تون ان جي اڳيان اڳيان ڀڄندي تاڪي ان کي سگنل ملي. ٽرين کي؟ ها. اگر جي ٽرين ٻي اچي ته مان پوء ڪتي وانگر مري وڃان ته پوء؟ نوڪري آ نه. نوڪري آ نه کپي ورنه تون مون سان غداري ٿو ڪرين. نوڪري ڪرڻي پوندئي تو منهنجو ٽائيم ضايع ڪيو آ نوڪري ڪرڻي پوندئي اها ئي نوڪري ڪرڻي پوندئي. نه مون کي ٻي ڏي. ٻي ڪهڙي ڏيانء بس اهي سوال جواب پورا ٿي ويا نوڪري ڪرڻي پوندئي ريلوي ۾. مون کي ناهي ڪرڻي. ڪونه ڪندي؟ نه ڪندس پر ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ نوڪري مون کي نه ڪنوارو آهيان ڀلا پرڻاء مون کي. اڙي ڄٽ جا پٽ ماريندو تو ڪارو آهين ڇا؟ ماڻهو ته ڪارن کي کير پياريندا آهن تون ماريندو.